السلام علیکم، من شمئے کستر شہزاد حسین۔ استاد مناج مختار ءَ چند گلوکارانی بارے باز وشیں ہبر کتا، بیا اے گپاں گوش داران ئے۔ چمے گوشتگیں سوتاں چی پائدگ بزوریت۔ ہو ما بچاریں کہ بلوچی زبان ءِ تہا وشتواریں گشندہ سک باز انت کہ گشگ ءِ سنچ و صلاحیت ہم دار انت، بلے اے پڑ ءِ تہا بس من لہتے گشندہ گندگا انت کہ بلوچ چاگرد ءِ لوٹانی پدا جہد کنگا انت کہ ما جوانیں شریں شعر و سوت بگوشیں۔ چوش کہ سلیم بلوچ انت، وہاب بلوچ انت و خیر جان باکری انت کہ آ بلوچی کوہنیں رنگ و دابا یا کہ کلاسک رنگا یک جوانیں وڑیا گوشگا انت۔ و اے تکا مارا بلوچ گشندہاں لوٹیت کہ ما وتی شعرانی گچینانی سرا دلگوش بدییں، پرچا کہ مرچی ہرچی کہ ما گوشیں، اے باندا روچ بلوچ راجدپتر ءِ بہر بنت، حصہ بنت۔